السلام علیکم ویورز ویلکم ٹو مائی چینل ہولی قرآن ریسیٹیشن ویورز آج میں آپ کے لیے سورت توبہ کے رکن نمبر 6 کی قرآن لے کے آئی ہوں ویورز توبہ کے رکن نمبر 6 میں آیت نمبر 38 سے لے کے آیت نمبر 42 تک آیات ہے۔ اس سے پہلے ویورز میں آپ سے کہنا چاہوں گی کہ میری ویڈیو کو آگے تک ضرور دیکھیں۔ اگر آپ کو پسند آئے تو اس کو لائک کر لیں، اس کو دوسرے کے ساتھ شیئر کر لیں اور سبسکرائب کر لیں اور ساتھ میں لگے بیل کے آئکن کو کلک کر لیں تاکہ آنے والے وقتوں میں آپ کو میری آواز میں قرأت کا نوٹیفیکیشن سب سے پہلے ملتا رہے۔ تو آئے ویورز سمجھ کے پہلے درود شریف پڑھ لیتے ہیں، اس کے بعد سورت توبہ کے رکن نمبر 6 کی قرأت سماعت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله ساقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا والله على كل شيء قدير إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمات الذين كفروا السفلى وكلمات الله هي العليا والله عزيز حكيم انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله ذلكم خير لكم إن كنتم تعلمون لو كان أرض قريبا وسفرا قصيدا لاتبعوك ولكن بعدت عليهم الشقة وسيعرفون بالله لو استطعنا لخرجنا معكم يعرفون أنفسهم والله يعلم إنهم لكاذبون صدق الله العظيم